مرشد بابا، ٻيو مهينو آ اسان کي به خرچ نه ڏنئي. هي ڳالهه ٻڌ، 10 ڏينهن ٿي ويا آهن ته ڪو اسان وٽ گراهڪ ئي ڪونه آيو آ. لڳي ٿو ته ماڻهن کي خبر پئجي ويو آ ته هي ڪو فراڊي آ ۽ تعويذ ڪوڙا ٿو ڏي. ڪنهن کي به خبر ناهي پيو مرشد، ڪنهن کي به. الله مالڪ آ، ڪو نه ڪو گراهڪ اچي ويندو ته تنهنجو به بلو ڪنداسين، تنهنجو به بلو ڪنداسين بابا سائين. ها ڀاء قرب ڪر، ڪپڙا به ڪونهن سائين، يڪي توهان جي غلامي ڏيئي ڏيئي اسان به. حاضر حاضر، اڄ ڏي هلو هل ڪنهن جو ميچ ٿو هلي؟ اڄ هلئي ٿو نيوزيلينڊ ۽ پاڪستان جو ميچ هلئي ٿو سائين. نيوزيلينڊ پاڪستان؟ جي. اڄ نيوزيلينڊ کڻو ٿا، هونئن به پاڪستان ان کان ڪونه کٽندو، ٺيڪ آ نه؟ صحيح آ جيئن توهان جي مرضي. سٽي بازي به ڪيون ٿا، ڪرڪيٽ ۾ جوا به کيڏون ٿا ۽ هيڏو ماڻهن کي تعويذ به ڏيون پيا. توهان جي مرضي سائين. هلو ها بڪي پيو ڳالهائين؟ ها مان مرشد ڳالهايان ٿو مرشد. ها اڄ پاڪستان کي هارائڻو آ، نيوزيلينڊ تي ميچ رکڻو آ 5000، ٺيڪ آ نه؟ 5000 هڻيس ٺيڪ. الله مالڪ آ دعا ڪر ته اڄ پاڪستان هارائي نيوزيلينڊ کان. بس الله ڪري سائين الله ڪري. رکيائو سي؟ ها 5000. هاڻي تون ائين ڪر. جي. گهر سودو ڏئي اچ. جي. ٻار به بک تي هوندا. وري گهر جي وڃي مائي نه پادر هڻي. ٺيڪ آ تون سودو ڏئي اچ ته پوء وري الله مالڪ آ ڪو نه ڪو گراهڪ اچي ويندو. هل ٺيڪ آ ٺيڪ آ. تون وڃ وڃ. ٺيڪ آ. حق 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 حق. مرشد سائين، هي منهنجي گهر واري گهر ۾ پٽڪو ٿي ڪري، نه ماني ٿي پچائي نه ڇا، سڄو ڏينهن معنيٰ گهر ۾ پٽڪو اٿس. نه گهر ۾ ماني ٿو ڪري. نه سڄو ڏينهن معنيٰ پٽڪو اٿس گهر ۾. پٽڪو ئي پٽڪو. ها. واهه جي شيء نڀاڳي هٿ. ٺيڪ آ، مان هن جو حل ڪڍي ورتو آ. مان نياڻيء سان اڪيلو مخاطب ٿيندس، تون وڃ. ٺيڪ آ نه؟ وڃ ٻاهر. تون ٻاهر وڃ، انشاء الله تنهنجو مسئلو حل ٿي ويندو. صحيح آ. هڪڙي ڳالهه ٻڌايانو؟ ٻڌايو. حقيقت ڄاڻيو ته توهان مون کي ڏاڍا وڻي ويا آهيو. سچي ٻڌايو. خدا جو قسم آ، نمبر اٿو؟ نمبر ته ڪونهي حال في الحال پوء وري ڪنهن سان موڪليندومانو. خدا جو قسم آ نه بس مان چوان ٿو ته اکين ۾ ئي آڏو توهان ويٺا هجو بس. ديوال ملا. ها. تون اهڙا ڪم ٿو ڪرين ڳوٺ وارن نياڻين کي ڦرين ٿو ڇو؟ اگر ڪوئي نياڻي توهان جي در تي لڙي ٿو اچي پوء ان کي توهان اهو گند نظر سان ڏسو ٿا؟ نه نه مان ڪنهن کي نظر گند نظر سان ڏٺو آهي، مان ته توهان سان محبت جون ڳالهيون ٿو ڪيان نه. مرشد ڀلا محبت جي ڳالهيون ڪندا آهن ڇا ڀلا؟ هي ته ڳچي ۾ پئجي ويو. بس وڃ وڃ تون وڃ بس هي تعويذ کڻي وڃ. ڇڏيندومانء. شڪيلا! اچو شڪيلا! ڇا آهي ڇا؟ ڇا ٿيو ڇا ٿيو رل؟ هي مون کي غلط نظر سان ڏسي پيو مان کي گٽن ۾ هٿ وڌئي. نه نه بابا نه نه بابا هي منهنجو نياڻي آهي دين دنيا جو هي غلط ٿو ڳالهائي مان ڇا ٿو چئين؟ مان ڪجهه نه ڪيو آهي. غلط ڳالهايو. بس تون جيڪو ٿو اڙائي تون ان کي بد نظر سان ڏس. نه نه هي منهنجو نياڻي آهي امان مان تون منهنجو امان آهي تون منهنجي ڀيڻ آهي. هاڻي خبر پوي. هاڻي No, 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 no.